بسم الله والصلاة والسلام على رسول الله، فاللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته. أحباب أم عبد الله، أتمنى تكونوا كامل بخير وعلى خير يا رب العالمين. يقول النبي صلى الله عليه وسلم: من لا يشكر الناس لا يشكر الله. يعني أن من كان من طبيعته وخلقه عدم شكر الناس على معروفهم وإحسانهم إليه فإنه لا يشكر الله لسوء تصرفه ولجفائه، فإنه يغلب عليه في مثل هذا الحال ألا يشكر الله. فالذي ينبغي للمؤمن أن يشكر على المعروف من أحسن إليه من أقاربه وغيرهم، كما يجب عليه شكر الله سبحانه وتعالى على ما أحسن إليه، فعليه أن يشكر الناس أيضا على معروفهم وإحسانهم إليه. والله جل في علاه يحب من عباده أن يشكروا من أحسن إليهم وأن يقابلوا المعروف بالمعروف، كما قال رسول الله صلى الله عليه وسلم في الحديث الصحيح: من صنع إليكم معروفا فكافئوه، فإن لم تجدوا ما تكافئوه فادعوا له حتى تروا أنكم قد كافأتموه. أما عني أنا أم عبد الله فأسأل الله العظيم رب العرش العظيم أن يجعل لكم من كل هم فرجا، ومن كل ضيق مخرجا، ومن كل بلاء عافية، وأن يرزقكم الله من حيث لا تحتسبون. هذه هي أحبتي فرحتي بوصول كود الأدسنس. نتمنى هذه الفرحة للجميع، نتمنى لهم اللي مازال ما ثبتوش على 1000، نتمنى لهم يثبتوا إن شاء الله على 1000 ويوصلوا إن شاء الله 4000 ساعة وتتفاعل القناة ويلحق لهم كود الأدسنس. ومازال المسيرة إن شاء الله نكملوها مع بعض. كما هذا، شوف هذه أولى مراحل النجاح. ربي يوفقني ويوفق الجميع. وشكرا شكرا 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 لكل من أحسن الظن بي، شكرا لمن كان داعما وسندا لأم عبد الله، شكرا لمن وثقوا، يعني وثقوا بي، يعني داروا الثقة تاعهم فيا. على بالهم أم عبد الله عندها حاجة راح تقدمها، مش يعني هذه البداية فقط. إن شاء الله يكون المزيد، إن شاء الله يكون جديد، إن شاء الله يكون التألق ويكون كل حاجة مليحة تكون في هذه القناة. أكيد القناة قناتي وقناتكم، ليست قناتي فقط. ربي يوفقني ويوفقكم لما يحب ويرضى. ربي إن شاء الله يوفقنا به القناة تكون نقية كنقاء قلوبنا وطاهرة، وتكون يعني فيما يرضي الله ورسوله. هذه هي لحقنا نهاية الفيديو. حبيت برك نقول لكم بلي حبيت نشارككم فرحتي اللي هي ثاني فرحتكم أحبة أم عبد الله. غادي تكون عندكم نفس الفرحة أكيد، اللي فرحتوا لي بالتفعيل أكيد راح تفرحوا لي بالكود، ومازال الأفراح إلى مستقبلا إن شاء الله نفرحوا مع بعض. إلى الملتقى إن شاء الله. عجز اللسان عن التعبير، فشكرا لكم أحبتي، بارك الله فيكم جميعا. إلى اللقاء، السلام عليكم ورحمة الله وبركاته.